C'est sucré. Parce que vous jouerez vos matchs de poule. Quand vous entrerez dans ce stade, vous aurez l'impression de rien. N'oubliez pas que vous venez pour le football. Les populations du Grand Nord. Ça sera sucré. On est prêt? Wow! السلام عليكم ومرحبا بكم. معكم خليفه من الجزائر. الفيديو تاع اليوم باش نشاهدوا ونكتشفوا الملاعب تاع الكاميرون اللي باش يكون فيها كاس افريقيا ان شاء الله، ومش باش نشوفوا الملاعب فقط، باش نشاهدوا كل منتخب والفندق اللي باش يكون فيه والملعب باش يكون فيه. اما لا تبع معايا الفيديو من الاول للاخر باش تكتشف منتخب بلدك وين باش يلعب وين باش يقيم ان شاء الله. وما تنسوش نتوما اللي تشاهدوا فينا تكتبوا في التعليق المنتخب المرشح بفوز بكاس افريقيا القادمه في الكاميرون، وهل دوره الكاميرون راح تكون ناجحه أو فاشلة؟ اكتبوا لنا في التعليق ويلا نبداو الفيديو على بركة الله. Bienvenue aux 24 nations reparties en 6 poules qui viendront la plus belle canne de l'histoire. Commençons par la poule E vu que هذه المجموعة الأولى اللي فيها الجزائر، سيرانيول، وفيها غينيا بيساو وكوت ديفوار. هنا باش نعرفوا الفنادق والأماكن اللي باش يلعبوا فيها هاد المنتخبات، وركزوا جيدا باش نشوفوا المشاهد. شيء عظيم يبان. يا سلام شو استاد، تحفة تحفة ما شاء الله، تحفة ما شاء الله. يا سلام، استاد كيما هذا يهرب لك فيه محرز ولا يهرب لك فيه أدم الناس. هذا الفيستيار صراحة طوب، خدموا خدمة مليحة. هذه تاع الفار اللي يكونوا فيها الحكام، فيها جهاز الفار باش يشوفوا ان شاء الله ما يكونش اخطاء تحكيميه فقط، لانه صراحه نخاف انا في الدورات الافريقيه دائما نخاف من التحكيم. Nous sommes à la mi-temps de ce match qui oppose le Cameroun à la Côte d'Ivoire et la Côte d'Ivoire est menée 7-0. À vous l'antenne. À Douala les stades d'entraînement sont versés wa. يا سلام، هادو الملاعب الخاصين بالتدريبات اللي يدربوا فيهم المنتخبات الاولى. هنا مازلنا نحكيو ونتكلموا على المجموعه الاولى اللي فيها الجزائر والسيراليون والكوت ديفوار وغينيا بيساو. برافو. هذا الفندق اللي باش يكونوا فيه المنتخبات هذوك الربعه. السلام. افريقيا صراحه فيها الجو، المناخ تاعها والجو تاعها والطبيعه تاعها مليحه. المشكل دائما في افريقيا الامن، ان شاء الله ما يكونوش مشاكل امنيه. ايتو سي سكري. هذه المجموعه الثانيه اللي فيها سينيغال، زيمبابوي، غينيا، مالاوي. Wow. C'est dans ce stade que vous jouerez les gars. Alors champion, comment tu trouves cette pelouse? Sucré. C'est dans ce stade de 20 000 places qui épouse la nature. واو شو الطبيعة، هذا الشيء اللي هضرت لكم عليه، شيء خرافي صراحة. افريقيا الطبيعة فيها يا سلام. Voici comment on va vous accueillir. Pour vos entraînements, vous aurez le choix entre le stade annexe de Pouikon, le stade Fotso Victor de Bandjoun, le stade Omnisport de هادو الملاعب ايضا تاعهم تاع التدريبات اللي باش يدربوا فيهم المنتخبات كلهم. كل منتخب عنده ملعب باش يدرب فيه، او المنتخب الملعب الاول اللي شفناه هو الملعب الرئيسي اللي باش يلعبوا فيه المباريات. هاد الملاعب ثانويه تعتبر باش يديروا فيها التدريبات. Pour les hôpitaux, ne vous inquiétez pas. Nous avons sorti l'artillerie lourde à quelques mètres du stade pour soigner vos maux de tête causés par la stupéfaction de صافا عندهم الامكانيات ووفروا كل شيء. يعني صراحه انا مطمن لهذه الدوره انها باش تكون مليحه. علاش؟ لانه القائم عليها هو ايتو صامويل، وايتو يعني نعرفوه كنا انه لعب في المستويات العاليه في اوروبا في اكبر الانديه. يعني انسان عنده هذاك الفكر ويعرف اللاعب واش لازمه واش ما لازموش. على ما اظن انه مادام ايتو واقف على هذه الدوره انها تنجح، على ما اظن انها باش تنجح وتكون مميزه ان شاء الله. ولكن المشكل الوحيد، العائق الوحيد اللي يبقى كورونا والجماهير ما يتنقلوش بزاف. هذا هو المشكل. Puisqu'ici le terme dormir est réducteur, vous sommeillerez dans les hôtels les plus magnifiques de la planète. Vous allez respirer le parfum de la واو vraiment فنادق perfect. Vallée Bana et contempler la splendeur du Tajidor. En parlant même du Tajidor, c'est ici que sera logée l'équipe du Sénégal. Alors, comment tu trouves cet endroit, champion? C'est sucré. اوه حاجو ضيوف، اللي ما يعرفش حاجو ضيوف ما يعرفش فوتبول. La poule D, quant à elle, évoluera à Garoua. Chers frères nigérians,
هذه المجموعة الثالثة: نيجيريا، مصر، السودان، غينيا بيساو. يعني مجموعة صراحة واش حنقول لك. ما شاء الله. الفولكلور تاعهم هذا. تاع كاميرون. Et puisqu'on n'oublie pas que vous venez pour le football, les populations du Grand Nord Cameroun viendront vous acclamer. وكاميرون ما تنساوش انه ممكن الناس بس شافوا ذاك اللبس يقول لك لبس عربي. كاميرون عندهم عادات وتقاليد هكاك، وكاميرون فيها ايضا هي نسبة كبيرة ايضا من المسلمين. واو. استاد ما شاء الله. شو نعاودوا هنايا؟ Les populations du Grand Nord Cameroun viendront vous acclamer dans le stade Rumde Adja de 30 000. برافو صراحة. الألوان يعني مميزة ديما في الملاعب الإفريقية. Attrape alors. Ce stade à la pointe de la technologie est doté d'une des plus belles pelouses au monde et possède son propre studio d'enregistrement. يعني كل ملعب دايرين فيه استوديو تحليلي باش يحلوا فيه المباريات، ودايرين فيه الفار، كل الإمكانيات. C'est sucré. Parlant des hôpitaux, ne vous inquiétez pas. Garoua a mis le paquet pour savoir ce qui se passe. يعني منشآت باينة كلها جديدة، يعني نشأوها جديدة خصيصا لكأس إفريقيا. En cas de qu'est-ce qui se passe. Les stades d'entraînement pullulent à profusion. Il y en a pour tous les goûts et pour tous les charismes. À Garoua, vous dormirez dans des hôtels qui vous rappelleront le futur. Wow. Vous surferez sur les vagues de la Benoué et Vraiment vous bravo. au sommet géométrique du Ribadou. C'est justement ان شاء الله برك يعني المنشآت راهي كاينه انا نشوفه، ولكن ان شاء الله برك التسيير والتنظيم يكون مليح. يعني دائما مرات تكون المنشآت كاينه والامكانيات كاينه، ولكن التسيير وحسن التسيير ما يكونش كاين مليح يفسد كل شيء. ان شاء الله يكون التسيير مليح والتنظيم مليح. ici à l'hôtel Le Ribadou que sera logée l'équipe du Nigeria. So champion, how do you find this place? Sweet. It is in this stand that the supporters of this 4 team will celebrate the victory. So champion, how do you find this stand? Sweet. C'est dans ce stade de 20 000 places du stade Omnisport de Limbe qu'évoluera la poule A. هذه المجموعة اللي باش تكون فيها تونس، مالي، موريتانيا، غامبيا. Chers frères tunisiens, maliens, mauritaniens et gambiens, les villes de Boya et Limbe vous accueilleront هذا هو الملعب. au Cameroun dans des واو. hôtels. يا ودي شوف خليني من اللي ستار حضر لي على الطبيعة في إفريقيا. حضر لي على الطبيعة. أنا مهووس بالسياحة وشوف الطبيعة في إفريقيا. يا سلام يا سلام، شيء روعة صراحة. Dans des hôtels à couper le souffle. Vous dormirez au gré des vagues réchauffées par le magma en fusion. Pour vos entraînements, vous aurez le choix entre le Limbe Farm Stadium, le Boya Moliko Stadium et le Limbe Centenary Stadium. Dans le cas où vous attrapez un panari au cœur face à la générosité du paysage, sachez qu'il y aura toujours un hôpital généreux pour vous accueillir. Terminons par Yaoundé, la cité capitale qui accueillera 2 poules et sont par la poule. هذه المجموعة اللي باش تكون فيها المغرب وغانا وجزر القمر وفيها غابون. Mes frères marocains, ghanéens, comoriens et gabonais feront vibrer les 45 000 places du stade Omnisport Amadou Ahidjo. Et chaque instant sera juste magique, comme Boma, non grand? Ça sera sucré. Les 2 poules de Yaoundé dormiront dans des hôtels qui frôlent la perfection. صراحة لي زوتيل بارفكت. راح نتسنى الملعب اللي باش تكون فيه الكاميرون والمنشآت اللي باش يكون فيها المنتخب الكاميروني كيفاش باش تكون برك صراحة. Les chambres sont belles. واو. Belles. Hey, belle. Grand frère. C'est sucré. Les stades d'entraînement, c'est la magie. Les équipes de Yaoundé auront la joie d'avoir l'embarras de choix. Et il y aura toujours un hôpital à côté pour essuyer les larmes de joie des poules C et A. هذا محضرين كل صراحة الإمكانيات الطبية باش يتصاب لاعب، عنده باش يديروا له سكانير، باش يديروا لهم كل الإمكانيات. برافو عليهم. هذه المجموعة اللي باش تكون فيها الكاميرون، بوركينا فاسو، إثيوبيا. Les plus belles au monde. Un bijou de technologie. Le complexe sportif d'Olembe. 60 000 places. L'Afrique peut être fière. Ici évolueront les équipes du Burkina Faso, de l'Éthiopie, du Cap-Vert. هذا الملعب الرسمي تاعهم على ما اظن. هذا هو الملعب اللي باش يديروا فيه الافتتاح. Et surtout les lions indomptables du Cameroun. Ça sera sucré. Oh, sang. On est prêt. Le peuple camerounais est prêt. Les infrastructures sont prêtes. On est là. On vous attend. برافو بيرفكت. واو شو اسطات تحفة
صراحة نتمنى ان شاء الله انها تكون دورة ناجحة وتكون دورة مميزة. انتم في رايكم اعطونا رايكم في المنشآت، في الامور اللي شفتوها. هل كاس افريقيا اللي تكون في الكاميرون راح تكون ناجحة؟ وما تنساوش تعطونا في كومنتير من هو المنتخب اللي ترشحوه باش يكون بطل افريقيا 2022 ان شاء الله. يلا ما تنساوش تدعمونا باللايك. تحية لكم كبيرة، معكم خليفة علال من الجزائر.